الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال اللہ جل وعلا فی القرآن المجید، لئن شکرتم لأزیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ رب العالمین بیان فرمائنگائیں، اگاں شما شکر بگرت، من شمارا گیشتر دیاں۔ اگاں شما ناشکری بکنت، گڑا یقیناً منی عذاب سک گرانیں۔ منی عزیز واجہاں، اللہ رب العالمین ءَ شگر گزاری سک دوست بی۔ شگر گزاریا پسند کن، دوستی داری، و ناشکریا ناپسند کن۔ بلاہیں عذابے ہست ناشکرانی واسطہ، ہنچو کہ حدیث تہا ہستیں۔ گیشتریں زالبول جنیں آدم وتی چکانی پتے ناشکری کنگے وجہا دوزہا روانت، جہنما روانت۔ اے بلاہیں عذابے پہ ناشکرانی واسطہ۔ تو اول برا ما بزانیں کہ شکر چیے، شکر چیا گوشاں۔ شکر نعمتانی، نعمت تصور کنگ و آہانی ظاہر کنگ نامیں۔ محسن ثنا و تعریف کنگ، محسن احسان کنوک احسان پجارگ، آہی احسان بابتا جوانین و شریں گپ جنگ، آہی احسان ظاہر کنگ۔ و ہمے وڑا اللہ رب العالمین گوشی، واشکروا لی، منی شگرا بگرت۔ اللہ شگر گرگ آہی ثنا و تعریف بیان کنگیں۔ اللہ شکر آہی تعریف گو اطاعت و فرمان برداری گوما۔ اللہ داتگیں انعامات و احساناتانی زبان گوما تعریف کنگ، دل گوما اقرار کنگ، گو اطاعت و فرمان برداریا، ہمیشیا گوشن شکر۔ ابن قیم رحمہ اللہ شگر تعریفا کن گوشی، شگر اللہ نعمتانی اثرانی ظاہر کنگے نامیں، زبانا تعریف کنگے، اعتراف کنگے نامیں، و گوں دلا شاہدی دیگ و گواہی دیگ و محبت کنگے نامیں۔ اعضایانی گوما، جوارحانی گوما اطاعت و فرمان برداری نامیں۔ تو ہمے وڑا شگر دو قسماں۔ یک قسمے ہمشیں کہ انعام کنوک دیوک ثنا و تعریف کنگ گو زبانا۔ و دومی قسم ہمشیں گو درستیں اعضا و جوارحانی گوما شگر گرگ۔ یعنی نیکیں و صالحیں کار کنگ۔ حدیث تہا کہتیں، و افضل الشکر الحمد، بہتریں شکر تعریفیں۔ نوں ما بزانیں کہ شکر و حمد تہا چی فرقیں؟ شکر و حمد درمیانا دو فرقاں۔ یکے ہمشیں کہ شکر اعضا و جوارحانی گوما بی، حمد زبان و دل گوما بی۔ ہنچو کہ ما اش کتا سجدہ شکر، بلے سجدہ حمد ما اش نہ کتا۔ سجدہ شکر ہمشیں کہ مردم ہنچیں کارے شر بی، آ سک گل بی، گڑا آ سجدہ ءَ روتیں سجدہ کن۔ اے سجدہ ءَ گوں اعضایانی گوما کن، پمشا سجدہ شکری گوشاں۔ پمشا سجدہ شکرے گو حمدے یک پرکے ہمے بو کہ شکر دست و پادانی گوما بی۔ و دگہ یک مثالے شکر و حمد درمیانا ہمشیں کہ شکر گوں اعضانی گوما، دست و پادانی گوما بی۔ چونیا وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی نمازاں سک دراج وانی، حتیٰ کہ آہی پاد گوات گراں، گڑا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا گوشی، ترا و اللہ معاف کتا، تو معصوم ئے، تو پرچا وتی رکعتاں چو دراج کنے کہ تئی پاد مبارک گوات بگراں؟ گڑا واجہا گوشت، افلا اکون عبدا شکورا، آیا ما شگر گزاریں بندہ مباں؟ چدا چی معلوم بو کہ شگر گوں اعضایانی گوما بی و حمد زبان و دل گوما بی۔ دومی پرک ہمشیں کہ شکر حمد درمیان کہ شکر مصیبت و پریشانی وہدا بی۔ وہدے مردم پریشان بو، گڑا اللہ ءِ شگرا گی وتی پریشانیا ختم کن۔ و حمد و ثنا ہر وہدا بی، وشی و غم درستیں حالاں حمد بوت کن۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وشی ءِ وہدا ہمے دعا لوٹتا، ہمے گوشتا، الحمد للہ الذی بنعمتہ تتم الصالحات۔ ثنا و تعریف اللہ ئیگ انت کہ آہی نعمتانی گوما صالحیں کار سرجم باں۔ ہمے وڑا وہدے کہ مصیبت و پریشانی گوما واجہ کہ دچار کپتا، گڑا ہمے گوشتگی، الحمد للہ علی کل حال، حمد و ثنا اللہ ءِ واسطہ آیاں ہر حالا۔ چے مثالا معلوم بو کہ شکر مصیبت و پریشانی ءِ وہدا بی و حمد ہر حالا بی۔ حدیث تہا کیت کہ یک مردمے روگایا تھنا جتگا، سک تھنگا۔ فاشتد علیہ العطش، ہنچو تھنا سک جتگا۔ تھنگی یک پریشانی، یک مصیبتے۔ اے مرد یک چاہی ایر کپت و آپی وا۔ وہدے در کپت چہ چاتا کچکی دیتی کہ تھنا جتا نکک جنگائیں۔ گڑا اے مردا گوشت کہ اشیا منی ویلا گپتا۔ بزاں انچو کہ ما تنگ اتاں، اے کچک ہوں ہمے وڑا تنگیں۔ مرد پدا چاتا واپس بو ایر کپت، ہما کچک واسطہ آپی کشت و کچکی آپ دات و سیر لاپی کت، وت ہوں سیر لاپ بوت و کچکی ہوں سیر لاپ کو۔ پدا اللہ ءِ شکری گے۔ وہدے کہ سیر لاپ بو، گڑا اللہ ءِ شکر گرگا لگے۔ حدیث توکا کہتے ہیں، فشکر اللہ لہ فغفر لہ۔ وہدے کہ اللہ ءِ شکر گے، پدا اللہ معاف کو۔ چے حدیث ءَ چہ معلوم بو کہ شکر پریشان حالی ءِ وہدا بی، حمد و ثنا عام وہدا بی۔ تو مئے گپ ءِ جاری ایں تو ٹائم کم ایں، تو انشاءاللہ شکر ءِ ثمرہ و فائدہ و نفعانی بابت ءَ دیم ءِ ویڈیو ءِ تہا گپ جنیں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا دین ءِ سمجھگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔